السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله غادي نشوفوا لا ليكتور لو تيكست اللي كاين في لاباج 12. دونك غادي نقراو النص ان شاء الله، نشرحوا الكلمات اللي فيه ومن وراها ندوزوا لي زيكزارسيس نشرحوهم كاملين حتى هما. داكوغ، دونك نبداو على بركة الله. ليغ دو بو دي دوا، ليغ دي بو دي دوا. Louis est un jeune garçon aveugle. Donc Louis est un jeune garçon aveugle. Il y a un homme qui est aveugle. Louis avait des tâches à accomplir. Louis avait des tâches à accomplir. Donc il y a des tâches à accomplir à suite même. Son père, l'Ab Diallo, lui a appris comment polir le cuivre avec du cirage et un chiffon doux. Donc, son père, l'Ab Diallo, lui a appris le verbe apprendre. Donc, le mot. Comment polir. Qui fait polir hier, je lisse le cuir. Le cuir, donc Gilles, kifash, il va le polir, il y a dire genre taboumlis. Avec du cirage et un chiffon doux. Bash, cirage, ou le chiffon, ou le zif, li ratb. Louis ne voyait pas le cuir devenir brillant. Donc Louis, puisqu'il est avec Mskin, ma kikadal, si chauffe, ma kikitmkinj, anna hi chauffe le cuir. الجلد هو كيولي بريون حيت من كيبقى يحكم مزيان بداك لو شيفون ولو سيراج تيولي ترجع لداك لو كوير داك الجلد ترجع ليه لا ما عندلو كيرجع كيبري فهو ما كانش كيقدر يشوف ان باش غادي نعرف بلي واحد المنطقه واحد البلاصه غادي يسافرها ولات مزيانه من غادي نشوفها بلي رجع لها لا ما عندلو بزاف الحوايج الوغ هو ما كانش كيقدر يشوفها بلي ولات بريون مي il le sentait ça de cire ولكن كان كيحس به تيولي رطب دونك هو الجلد اون فوا تيولي ترجع ليه لا ما عندلو حتى الملمس ديالو تيولي رطب هو كان كيستخدم الحاسة ديال اليد ديالو باش انه كيعرف واش راه صافي ديك البلاصة ولات مزيانة اي تو جوسكا سو كو سي دوا لوي ديز كو لو ترافاي ايتي تيرميني كيبقى كيدير نفس العملية حتى الاصبع ديالو اصابع ديالو كيقولوا ليه يعني كيحسوا بلي لو ترافاي بلي هاد الخدمة était terminé راه صافي سالات يعني صافي داك المكان ولا داك الجلد راه ولا دو ولا بولي مزيان dans une école spéciale pour aveugles donc فواحد المدرسه الخاصه بالناس اللي ما كيقدروش يشوفوا لويس se basant sur son expérience donc se basant le verbe se baser يعني كيعتمد على l'expérience ديالو الخبره ديالو arriva à améliorer la méthode permettant aux non-voyants de lire. استطاع arriva استطاع انه يحسن لا ميثود طريقه اللي كتمكن لي نونفويون الناس اللي لا يستطيعون الرؤيه انهم يقراو دونك اختار واحد الطريقه تو دابور الاول لويس داكور او كرايون دونك بالقلم في 6 بوين سور اون فوي دو بابي دونك شد واحد الورقه ودار عليها 6 نقاط دونك النقطه الاولى الثانيه الثالثه الرابعه الخامسه السادسه على واحد الورقه بالقلم وورك عليهم مزيان يعني الا جيتي قستيهم بحال هكا غادي تحس بدك التقيبات ديال القلم اللي داروا فوق الورقه il appela cette ensemble une cellule شنو كيسميها كيسميها اون سيلول دونك voici le dessin دونك هنايا هذا ان ديسان اللي فيه 6 نقاط كيتسمى اون سيلول D'accord. Donc je n'ai une cellule, هو واحد لانكادري, واحد المربع ما نقولوش مربع وانما واحد الاطار اللي فيه 6 ديال النقط. صافي؟ Il chiffra chaque point de la cellule. Donc رقمهم 1 2 3 4 5 6. Puis il prit son stylet et enfonça le point numéro 1 voici 1 دونك من بعد شد لو ستيلي ستيلو ديالو وكيورك مزيان على النقطه اللي كتمثل ليا واحد داكوغ كيورك عليها مزيان فكتولي تولي كتحس بها مزيان وهذه سماها رقم ا من بعد ورك عليهم بجوج فهذه هي لا لتر بي
دونك هذه لا ليتر ا هذه لا ليتر بي ومشى بنفس الطريقه حتى صاوب واحد لونسومبل دي سيلول اللي كل وحده كتعني ليا حرف مثلا ا ها هي مثلا ملي كيجيو يقيسوا كيقيس بحال هكا لا سيلول اون فوا كيلقى غير الفوق هو اللي موركين عليه بالسيلو مزيان وبقد فكيعرف ا عاوتاني بي سي اكسيتيرا وبهذه الطريقه كيبقاو غادي بالصبع ديالهم كيستعملوا الناس هاد الناس كيستعملوا سورتو الحاسه ديال اللمس ديالهم دونك الاصابع ديالهم باش كيقدروا انهم يقراو ويقراو ان تيكست حنا ان تيكست بحال هكا كنقراو بالشوف ديالنا حيت حنا في الاول تعلمنا بلي هذه حرف ال هذه او او اكسيتيرا ولكن هما الطريقه اللي تعلموا هو ان من كيقيسوا بصبعهم هذه لا ليتر ا هذه لا ليتر بي اكسيتيرا وعندهم كتوبه مكتوبين بنفس الطريقه دونك كيف ما كتشوفوا هنا هذا الكتاب كيقرا فيه استعمال اصابع ديالو كيقدر انه يقرا داكا لويس في اون لتر ابري لوتر دونك صوب حرف ابري حرف حرف ابري حرف حرف من بعد حرف اي كون ايلو فيني من سالا سون الفابي ابارو كوم سوسي دونك لي الفابي ديالو دونك حنا لي الفابي ديالنا كيبانو ا بي زد دي ما كاينينش هادو الوسط الوغ كو هما لي الفابي ديالهم راه هما هاد لي سيلول اللي هنايا D'accord, كل سيلول كتعني لي حرف. Il passa ses doigts, donc qui douze الاصابع ديالو sur son alphabet, qui douzehom فوق من l'alphabet ديالو اللي هما هادو, donc il douze صباعو فحال هكا. C'était tellement simple, يعني كان بسيط هادشي. Louis Braille qui avait alors 15 ans, donc شحال كان عنده؟ كان عنده 15 عام شنو سميتو لويس براي هاد لا ميثود اللي دار سما على الاسم ديالو براي اوري فولي رير اي شانتي اي كريي اي بلوري دونك من دار هاد لا ميثود وهو عنده 15 عام صافي بغا اي فولي رير بغا يضحك وشانتي يغني وي كريي يغوت اي بلوري ويبكي هادشي كامل بالفرحه اللي جاتو الفرحه اللي كيفكر انه غادي يستطع انه يولي يقرا فحال الناس انه غادي يمكن الناس اخرين اللي مساكن زادو ما كيقدروش يشوفوا حتى هما غادي يقدروا يقراو كيفهم كيف الناس الاخرين toutes les lettres de l'alphabet étaient transcrites par 6 points disposés de face de différents façons donc toutes les lettres des alphabets كاع الحروف ديال الالفابي كانوا مكتوبين منقولين par 6 points على هاد ستة اون سو بازون على هاد ستة ديال لي بوين اللي محطوطين دونك محطوطين بطريقه مختلفه مثلا هنا وحده هنا هادو محطوطين هنا هنا محطوطين بهاد الطريقه دونك محطوطين بطرق ديفيرون فاصون بزاف ديال الاشكال المختلفه سيتي تو صافي هادشي اللي كاين سيتي تو il savait que les gens qui voyaient n'y prêteraient pas attention il savait كان عارف لي الناس اللي كيشوفوا ما غاديش يردوا البال وبزاف د الحوايج mais ce n'est pas le but de la méthode ولكن هو ما كانش هذا هو الهدف ديالو من هاد لا ميثود اللي دار حيت هو ما سوقوش في الناس اللي كيشوفوا حيت الناس اللي كيشوفوا عندهم طريقه ديالهم كيعتمدوا على الشوف كيشوفوا لي زالفابي وكيقدروا يقراوهم اذا هو ما كانش هذا هو الهدف ديالو ان الناس اللي كيشوفوا يعطيو لهاد هاد لا ميثود جديده اهميه وبزاف الحوايج ولا يستعملوها elle devait être sentie d'accord حيت هاد لا ميثود خاصها كتحس صافي كيحسوا بها داكشي اش كيستعملوا اليد ديالهم حاسه اللمس اللي عندهم في يديهم باش كيعرفوا هادشي داكوغ دونك النص هو هذا كيهضرنا على لويس براي واحد الدري اللي عنده 15 عام ما كيقدرش يشوف دونك ايلي افوغل عقلوا على هاد الكلمه مزيان افوغل شنو كان كيدير اختار واحد الطريقه اللي كتعتمد على دي سيلول اللي هما عباره عن اطارات فيهم 6 نقاط وبهم صوب لي الالفابي ديالهم لا يمكنوا انه هو يقرا ويمكنوا بزاف الناس اخرين انهم يقراو داكوغ دونك اون باس لي زيكزارسيس de la partie des exercices باش نشرحهم ونجاوبوا عليهم دو سو تيكست ايتيل اكتري منين هاد النص ماخوذ صافي منين ماخوذ دونك باش نعرفوا منين ماخوذ ديما كنمشيو للاخر ديال النص فوالا وكنقراو هنايا دونك فهاد النخر ديال النص كنلقاو السنه امتى تصاوب منين ماخوذ سميت الشخص اللي كتبو وبزاف المعلومات اخرى دونك مارغريت دافيدسون Louis Braille, l'enfant de la nuit, traduit de l'anglais par C. Fabienne en 1971, édition Gallimard. Donc, Mine Khoud,
من لويس براي لونفون دو نوي طفل الليل. دابا نشوفو من بعد علاش سماوه دو نوي. السؤال الثاني كيسيون نيميرو 5 دو كي بارلتيل. دونك هاد النص هاد لو تيكست علاش تيهضر. دونك حنا عرفنا بلي il parle de Louis. كيسيون نيميرو 6 connaissais-tu cette personne avant. واش كنتو كتعرفوا هاد الشخص قبل. دونك كاينين هاد السؤال غادي كاين جوج الاجوبه فيه وي او نو. داكوغ بالنسبه للناس اللي ديجا كانوا كيعرفوا كنتو كتعرفوا شحال هادي قبل لا تقراو هاد النص هاد الشخص. الا كنتو كتعرفوه فوزالي ريبوندغ غادي تجاوبوا وي. ما كنتوش كتعرفوه فوزالي ريبوندغ نو. صافي لو تيكست بارل النص كيهضر على ياش une histoire vraie قصه حقيقيه une expérience تجربه ولا une invention. دونك نورمالمون هنايا تقريبا كاينين جوج الاجوبه اللي صحاح. دونك une invention كيهضر لنا على واحد الاختراع. صافي كيهضر لنا على واحد الاختراع اللي هو هذا الاختراع اللي دار برايل ديال لي سيلول اللي كيمكنوا الناس اللي افاك لانهم يقراو وفي نفس الوقت راه هذه قصه حقيقيه. دونك سي une histoire vraie. صافي que représente les dessins. شنو كيمثلوا ليا هاد لي ديسان؟ دونك الى جانا وشفنا هنا هاد لي ديسان شنو كيمثلوا ليا؟ دونك il représente des cellules. دونك que représente les dessins? Il représente quoi? Il représente des cellules. Ça fait qu'évoque pour toi le mot braille. شنو تيعني لك le mot braille? لو مو برايل كيعني لي واحد الطريقه اللي اخترعها واحد الشخص سميتو لويس برايل اللي كتمكن الناس اللي ما كيشوفوش انهم يقراو. دونك برايل سي اون ميثود ولا اون ميثود ديكريتور كي بيرمي اوز افيغل دو لير. داكور دونك سي اون ميثود دو ليكتور بور لي افيغل. هادي هي لا ريبونس اون ميثود ديكريتور بور لي افيغل. صافي Question 10. Observe ce document. Peut-on séparer le texte des illustrations? Wesh nqdrou nfarqou le texte men les illustrations. Donc je peux nfarqou le texte hadchi kamel texte ma had les illustrations li عندي هنا. Il hayt lak hadi wesh ghatouli fahem chna hiya dessin chna hiya cellule kifash kanqra a kifash kanqra b ma ghadish nbqa nqdar nfahmhom. Donc wesh nqdrou nfarqou ma bin le texte ou ma bin les illustrations qu'est-ce qu'on va dire? Non, on ne peut pas séparer entre le texte et les illustrations. Un golo, non. Ça fait? Je lis et j'écris. Réponds aux questions suivantes. De quelle langue le texte est-il traduit? Mais il y a un texte qui traduit de l'anglais. يعني كان هاد النص مكتوب باللغه الانجليزيه دونك نكتبو الى ترادوي دو لونغلي. صافي pourquoi l'auteur a-t-il appelé son livre Louis Braille l'enfant de nuit. علاش الكاتبه ديال هاد النص سمات الكتاب ديالها علاش الكاتبه سمات الكتاب ديالها لويس برايل لونفون دو نوي الطفل الليل. دونك لويس برايل سماتو لويس برايل نسبه لهذا الطفل اللي كان عنده 15 عام واللي هو اللي اختار هذا الكتابه دونك كتباتو عليه فسماتو لويس برايل. ثاني حاجه علاش سماتو لونفون دو نوي حيت هو واحد لا بيرسون كي افيغل اون بيرسون افيغل ما كتقدرش تشوف. هي واحد لا بيرسون اللي شنو تتشوف ديما تتشوف الظلام وحنا امتى تنشوفوا الظلام غير في الليل حيت الليل هو اللي كيكون مظلم داكشي علاش سماتو لونفون دو نوي. داكا دونك فوز علي ريبوندغ باسكو سيت بيرسون اللي هي لويس برايل ات اون بيرسون افيغل. صافي كيل تاش اكومبليسي لويس شمن تاش يعني شمن عمل كان كيقاد فيه لويس. دونك غادي نرجعوا هنايا دونك كيس كون فا تروفي. دونك Louis avait des tâches à accomplir. Je n'ai pas aidé les tâches. Il polit le cuivre. Donc nous qu'un qui dire, qu'un qui le messe, qu'un qui le met le gilde
وكيرجعوا بحال جديد صافي. كافيتيل باردون كاتيل انفونتي ا 15 ans شنو اخترع في 15 عام دونك الى انفونتي اخترع شنو une méthode de lecture pour les aveugles. Donc, c'est une méthode, d'accord, une méthode de lecture pour les aveugles. Ah, de la méthode Schnuss-Mittau. Entre parenthèses, nous pouvons donc dire braille. Ça fait. Comment appelle-t-on son alphabet? Je nous quitte mis les alphabets Diallo. Donc les alphabets Diallo, je nous quitte mieux. Donc Finkeina, donc qui se met les alphabets Diallo des cellules. D'accord, donc des cellules. Je n'ai pas Braille. Donc la méthode Nisbet, la méthode Diallo, il y a la méthode de Braille. D'accord. J'enrichis mon lexique. Donc on a mis le lexique Diallo et les kalimat li ndi fbali. Le Braille. Je n'ai le Braille. C'est une écriture en relief à l'usage des aveugles. Il y a un kitaba li kistamla chkoul les aveugles. C'est également une méthode de lecture. Il y a aidan tariqa dial al-qira'a. Pour lire, c'est rendre lisse. Pour lire, il y a un qui rejette la chose très bizarre. Je ne sais pas si c'est généralement le cuir ou la pierre. Le gel ou la chose bizarre de la chose. Une cellule, ici, yani le cas de Nana, encadrée avec 6 points. Ou l'état, c'est un noir. Elle a dit ici, en science, on a dit le 7. غادي تقراو في اس في تي لي سيلول الخليه دونك اون سيلول خليه اللي هي مكون هي اصغر بنيه اصغر جزيئه تتكون ليا كائن حي دونك هادشي غادي تقراو العام الجاي غتقراو في السابعه ان شاء الله. جولي هادشي باش تفهموا بلي بعض الكلمات اون فرونسي عندهم بزاف ديال المعاني على حساب الاستعمال ديالهم فاش كان. Je lis à haute voix, donc on lit ça sur le tableau, mais je ne lis pas bien. Dans une école spéciale pour aveugles, Louis, se basant sur son expérience, donc la liaison, son expérience, arriva à améliorer la méthode permettant en envoyant de lire. D'accord. Donc, حاولوا من تكونوا كتقراوها. تاخذوا النفس ديالكم قبل تبداو ومن تبداو حاولوا تدوا حتى الفصيله ولا حتى النقطه. من توصل الفصيله تاخذ واحد قسط ديال الراحه تنفس فيه وهذا من توصل عاوتاني النقطه كذلك. ابري لا ليكتور جو ميفالو دونك من بعد ما قريت ندرب. تروف دون لو تيكست 3 ادجكتيف كاليفيكاتيف دونك الدرس ديال الادجكتيف كاليفيكاتيف معليت انا ادجكتيف كاليفيكاتيف دونك شفتوها في فيديو قبل غادي خصنا نخرجوا من النص ثلاثة ديال لي ادجكتيف كاليفيكاتيف. نفس الحاجه بالنسبه للسؤال 17 غوليف 3 فيرب دون لو تيكست نخرجوا شنو ثلاثه ديال الافعال دو ان دو بروميير جروب واحد يكون بروميير جروب ثاني دوزيام جروب ثالثيام جروب. نشوفوا الاسئله كاملين عاد نرجعوا للجواب. كيلي لو مومون كي تا لو بلو ماركي دون سو تيكست شنو هي اللحظه اللي اثرت فيك بزاف وعجبتك بزاف في النص. اتون نافي شنو كيبان لك ا كوا سير لي ديفيرون بوزيسيون دي بوين دون لي سيلول لاش كيصلحوا هاد مختلف النقاط في اللي محطوطين بدي بوزيسيون مختلفين في هاد النص لاش كيليقوا في هاد لي سيلول باردون. كومون تروفتو سيت انفونسون كيفاش جاتكم هاد الاختراع كيفاش كتشوفوا هاد الاختراع اللي اخترعوا لويس براي داكوغ. دونك دابا رجعوا للتمرين لا كيسيون 16 بوغ ريبوندغ لا لا كيسيون غادي نمشيو لو تيكست ونشوفوا 3 ادجكتيف كاليفيكاتيف
Donc, on commence par lire rapidement le texte. Je vais nous faire quelques mots ou quelques adverbes, quelques adjectifs, pardon. Donc, un adjectif qualificatif, le chassalf, ou le mot qui est aussi lié, d'accord? Il qui est lié ou qui est le mot à sa fait, il a un chassalf ou elle a une chose, d'accord? Par exemple, Mikungul, cette fille est gentille. Donc l'adjectif هنايا هو gentil حيتاش la fille كيفاش دايره elle est gentille. Donc نحاولوا هنايا نشوفوا Louise avait des tâches à accomplir, son père lui poulir le cuir avec du cirage à un chiffon doux. Donc le chiffon كيفاش داير هذا le chiffon. Donc le chiffon il est doux. Donc doux هنا c'est un adjectif qui وصف لي كيفاش داير le chiffon. Louise ne voyait pas le cuir devenir brillant. Donc brillant هنايا شكون لي brillant c'est le cuir. Le cuir brillant. Donc c'est un adjectif qui وصف لي le cuir qui داير. Donc ça de cire jusqu'à ce est terminé. Voilà, donc quoi d'autre? Donc vous allez choisir ou là vous allez chercher le paragraphe التحتاني. Donc نسهل عليكم هذا le paragraphe التحتاني عاوتاني كاين un autre adjectif. حاولوا تقلبوا عليه واللي لقى خلاو لي dans des commentaires. D'accord, باش نعرف واش فهمتوا ولا لا. Relève trois verbes, ثلاثه الافعال. واحد premier groupe, واحد deuxième groupe, واحد troisième groupe. حنا عارفين بلي les verbes du premier groupe qui s'allient ER. Deuxième groupe IR ou troisième groupe شي وحدين IR شي وحدين OIR. Donc on commence. Louise avait, d'accord, des tâches à accomplir. Donc déjà هنايا كاين un verbe avait. Quel verbe هذا? Donc avait c'est le verbe avoir, d'accord, ou le verbe avoir qui intermet le premier groupe, qui intermet le troisième groupe. Donc احنا لقينا واحد du troisième groupe. Donc son père lui a pris, c'est le verbe apprendre. Donc le verbe apprendre, c'est ma قلت لكم شو le verbe du troisième groupe, كاينين حتى اللي كيساليو ب re. Donc apprendre c'est un verbe de troisième groupe حتى هو. Donc احنا déjà لقينا troisième groupe. On doit chercher un verbe de deuxième groupe. Et du premier groupe, devenir, du premier groupe. Donc, avait, c'est le verbe avoir, d'accord? Ou le verbe avoir qui intermet le groupe, qui intermet le troisième groupe. Donc, احنا لقينا واحد du troisième groupe. Donc, son père lui a pris, c'est le verbe apprendre. Donc le verbe apprendre, c'est ma قلت لكم le verbe du troisième groupe, كاينين حتى اللي كيساليو ب re. Donc apprendre c'est un verbe de troisième groupe حتى هو. Donc حنا déjà لقينا troisième groupe. On doit chercher un verbe de deuxième groupe. Et du premier groupe, devenir, نقلبوا بعدا على du premier groupe. Donc, adoucissant. On dit adoucissant. Donc, quand que deux s. Donc, c'est un verbe du deuxième groupe. Ça fait. Donc, l'kina troisième groupe, deuxième groupe. Il nous reste un verbe de premier groupe. En prenant, on va prendre l'exemple de. Donc, dans une école spéciale pour aveugles, se basant. Donc normalement se baser c'est un verbe pour lesquels nous allons voir arriver. Donc arriva c'est le verbe avait arrivé. Arriver que c'est er. Donc c'est un verbe de premier groupe, d'accord. Améliorer c'est un verbe de premier groupe, d'accord. On cherche encore quelques. Appela, il appela, donc c'est un verbe de premier groupe, c'est le verbe appeler, d'accord. Donc il y a besoin des verbes. Vous allez choisir, même le paragraphe l'autre, vous allez trouver d'autres verbes et vous choisissez. Voilà, question 18. Quel est le moment qui t'a le plus marqué dans ce texte? Donc, c'est à vous de choisir. Personnellement, je vais tenir.
aurait voulu rire et chanter et crier de et pleurer. حيتاش lorsqu'on من كنوصلوا لواحد واحد لوبجيكتيف اللي كنكونوا كنحلموا به بزاف ولا من كتحقق شي حاجه اللي غادي تسهل عليك بزاف الحوايج وغادي تعيش مزيان كتحس بواحد بواحد الفرحه اللي ما كتقدرش تعبر بها لا بالضحك لا بالبكاء لا تغوت بزاف الحوايج دونك هنا j'ai trop adoré هاد لا فراز انا دونك بيرسونالمون j'ai trop adoré هاد لا فراز نتوما عندكم اختيار اختاروا اين فراز اين باساج في هاد لو تيكست كامل عجبكم وتكتبوه في ليكزيرسيس 18 Exercice 19, à ton avis, à quoi servent les différents positionnements des points dans la cellule? Dans les cellules. Donc, les cellules, elles sont les cellules. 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 Les différents lettres serrent donc qui ne fait pas anna et farqom bien مختلف الحروف. La dernière question, comment trouvais-tu cette invention? كيفاش لقيتي هاد لافونسون? Donc هنا غادي تقول نتوما شنو بان لكم? Moi personnellement, je trouve que c'est une très bonne invention. Les غادي تسهل على بزاف الناس اللي ما كيقدروش يشوفوا الصوات زادو هكاك aveugle ou là avec le temps t'as les un problème donc allez t'as les hommes bizarres les choses que t'as tout mettez en une force une l'opportunité pour vivre une personne qui m'a pas de lire une personne qui m'a pas de lire donc une personne qui m'a pas de lire je ne sais pas bizarres les choses une lecture dans la vie c'est une chose qui est importante et que vous devez mettre en tout moment t'as de l'ouha ou de la bavette qui est en gros ou les gens qui ont des choses qui sont يأكمبلي هذاك النقص اللي عنده يعوضه يراجع ديك الماده حيت حتى حاجه ما صعيبه ديروها في بالكم حتى حاجه ما صعيبه يفو جوست بوسي ترافاي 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 بوكو و كلشي كنوصلوا ليه افيك لو ترافاي فوالا دونك كانت واحد لا ليسون اللي درت معكم اليوم اون ليسون ديالكم وفي نفس الوقت اون ليسون مورال نتمنى تكون عجبتكم لا فيديو وفهمتوا مزيان هاد لا كيسيون الا ما فهمتوا شي حاجه مزيان فو مي لي ليسي دون دي كومونتير اي ا بيانتو نشوفكم دون اون نوفيل فيديو ان شاء الله او ريفوار